নিয়ত। نويت أن أؤدي لله تعالى أربع تكبيرات صلاة الجنازة فرض الكفاية. الثناء لله تعالى والصلاة على النبي والدعاء لهذا الميت. মহিলা অইলে لهذه الميت، বুঝছো নি? আর والدعاء পুরুষ অইলে والدعاء لهذا الميت। আর মহিলা অইলে কইবা والدعاء لهذه الميت متوجها إلى جهة الكعبة الشريفة. الله أكبر. এখন দিবায় প্রথম তাকবীর। কয় তাকবীরে জানাজার নামাজ? চাইর তাকবীরে। কয় তাকবীরে জানাজার নামাজ? অখন দিবায় প্রথম তাকবীর, আল্লাহু আকবার। এখন কিতা পড়তায়? সানা। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك جل ثناؤك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. এখন কয় নম্বর তাকবীর? 3 নম্বর। এরপরে অইলো দোয়া, اللهم اغفر لحينا، اللهم اغفر لحينا